السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک وے، خوش تکڑے، طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اساں ڳئے ودے ہیں ڈیرہ غازی خان تے جیڑھا ساݙا بھرا نواں آیا ودے ساݙے چینل تے سبسکرائب کریسو۔ تہاکوں اڄ اساں ݙکھلینے ہیں نواں ماحول۔ اے ساݙے نوجوان آئے ودے نی ہسپتال، ٹھیک ہے، ڈیرہ غازی خان دے وچ دل اٹیک دی، اے ہے ہسپتال، تہاکوں ݙکھلینے پئے ہیں، 1 روپیہ وی پرچی دا نہیں لڳدا ہے، ݙیہدے پیو۔ اتھاں ماشاءاللہ اساں اڄ مریض آنی ودے ہیں، مریض ساݙا اتھاں ایہو تھیا پئے، داخل تھیا پئے۔ اے تہاکوں ݙکھلینے پئے، اے منصوبہ ہے عمران خان دا ہے۔ ہاں، واہ بھئی واہ، جیڑھا تے عمران خان کیتے ہی کجھ کونی، اے تاں کر بگا۔ ہیں، اے تہاکوں ݙکھلینے پئے پارک، نظام، سارا ماحول وی آئی پی ہے۔ خدا دی قسم ہے، ڳالھ سݨدن تسلی نال اور حال احوال گھندن، سارا کجھ چیک کریندن تسلی نال اور سکون نال، پر امن نال۔ جلدی بالکل نہیں کرینے، ݙکھلین، ݙیہدن تسلی، بالکل سکون نال مریض کوں چیک آن کے کریندن۔ اے اساں دیرے آئے ودے ہاسے، ٻاہروں کھڑے ہاسے پارک دے وچ، اے ساݙے نوجوان ادھوں ٻیٹھن تے اساں ویسے وی اڄ اساں کمبل چئی ونڄوں، ٻیلی منتݨ اتھاں کشے نہ ہووے۔ اتھاں آئے ہیں جلے اندر انہیں کمبل وی ݙتے ہوئے ہن، بندے بیڈ وی ݙتا ہویا ہے اور سمایا ہویا ہے اُتے۔ ٹھیک ہے نا، ایندی ضرورت کوئی نہ آئی۔ اے اساں ہݨ ولا واپسی چئی ویسوں۔ اے اتھاں اساں ہݨ سگریٹ شگریٹ پیوݨ کیتے، جوان روٹی ساݙا کھاندا ٻیٹھے، ساݙا مریض اندروں، ساݙے ٻئے بندے اندروں ٻیٹھن۔ اساں ویسے ٻاہروں آ کنے اساں کہ چلو اتھوں دا وزٹ کرا ݙیوں سنگت دوست احباب ہیں بھراویں کوں، جتنا ہی ساݙے ویور دوست احباب ݙیکھݨ والے نا ماحول کوں، اتھوں دا وزٹ کریسوں انشاءاللہ۔ اے ݙیہدے پیو بالکل پر امن ہے، پر امن جیویں ہوندے نا، سکون نال، تسلی نال میݙے بھرا چیک کرن مریضیں کوں۔ اے وی ہسپتال ہے، ݙیہدے پیو۔ اے ایمبولینس کھڑی وے۔ پہلے پہلے آ کے اتھاں آن کنے چیک اپ اتھوں کے شروع کریندن۔ اتھاں کنے چیک اپ کریندن، دل دے اٹیک دا کوئی بندہ ہی ہووے، کوئی 1 روپیہ نہیں لڳدا، نہ فیس دا، نہ کشے دا، نہ پرچی دا، نہ کشے۔ ٹھیک ہے نا، بلا مفت علاج تھیندے۔ پہلے آن کنے اتھوں پرچی کٹویسو، پرچی کٹوا کنے اندروں پچھے تہاݙے ایݙے تہاکوں داخل کیتا ویسی اینے وݙی عمارت دے وچ۔ جیوں ہی عمارت دے وچ تہاکوں ایہا کریسن، اتھاں مشینری ہے، سارا نظام ہے، سارا کجھ سیٹنگ ہے، ساری او مقصد ہے جیویں وی او ہوندے۔ بہرحال اے ہے اتھاں، اے کوئی ایہو کونی وݙا چھوٹا، سارا ہکو جیہاں، غریب ہے، امیر ہے، فقیر ہے، ہکو جیہاں حساب کتاب ہے، مقصد ہے۔ سارے کیتے ہک ہی چیز ہے۔ 1 روپیہ نہیں لڳدا، 1 روپیہ۔ نہ پرچی دا، نہ کوئی ہیندا، اور ولا پر امن جیویں آہدن بھرا، ادا، سوہݨا، میݙا ویر۔ ہیں نال تحمل نال آن کنے مریض کنے پچھدن، کئی جیویں ہوندن نا، چلے، نہ نے ڈھینگے آکا ݙکھلن، اوں کوئی نہیں۔ یار بڑا اڄ اتھوں دا ماحول ساکوں اڄ بڑا خوش آئے اور ساکوں خوشی تھئی ہے۔ ساݙے دیرے غازی خان دے وچ آوݨ دی وجہ کنے اساں تہاکوں آکھیا، جتنے ہی ولا ساݙے دوست احباب ویڈیو ݙیکھݨ والے ہن، محبتاں فرمیسو، ضرور ساݙی ویڈیو کوں لائک اور شیئر کریسو اور فالو کریسو، ویڈیو کوں ݙیکھسو سکون دے نال۔ اے اساں کھڑے ہاسے، اساں آکھیا سنگت کوں وزٹ کرا گھنوں۔ اے ݙیہدے پیو، ڈی جی خان دے وچ اے ہسپتال ہے میݙا بھرا۔ اے پرو بورڈ شورڈ سارا کجھ لڳے کھڑن، تہاکوں ڄل کے چیک اپ کروا گھندے ہیں۔ میں آکھیا دوستاں کوں، احباباں کوں وزٹ کروا گھنوں۔ اے ݙیہدے پیو، جتنے ہی میݙے دوست احباب ہوسن ݙیکھݨ والے، تساں ضرور ساݙی ویڈیو کوں لائک اور شیئر کریسو۔ ٹھیک ہے نا سنگت، تساں اے اتھوں دا تہاکوں ماحول وزٹ کرا ݙتے سے۔ جتنے ہی دوست احباب ساݙے ہوون وزٹ کرݨ والے، محبتاں کرݨ والے، پیار کرݨ والے، ساݙے پیارا جیڑھا دل سنگت کوں ساݙی ویڈیو چنڳی لڳے اور پیارا پیارا مٹھا کمنٹس کریسی اور ساݙے نال ایہو کریسی تو محبتاں ونڈیسی، انشاءاللہ اساں کوں ریپلائی کریسوں۔ انشاءاللہ محبتاں ہوسن میݙے بھرا دوستاں دے، جتنے وی ساݙے دوست احباب ہن۔ اے ݙیہدے پیو چٹکی نکتی کھڑی ہے۔ اے ٻئے جیڑھے مقصد ہے نال ہن مریضیں دے نال آئے ودن نا، او اتھاں آ کنے تھوڑی بہت سہی وغیرہ کردے پئن، ٻیٹھن تے پر امن سکون نال، کوئی ٹینشن اور کوئی ایہو کوئی نہیں۔ بہرحال ڳالھ ہے، اڄ دا اتھوں دا میکوں ݙیکھ کنے واللہ ساکوں ٻہوں خوشی تھئی۔ اساں کہ وی ایویں نظام ہے جیویں سعودی عرب دے وچ وی سارے کنے پچھدن مریض کنے ٻہہ کنے کیا صورت حال ہے۔ اساں رہ ڳئے سعودی عرب، ہݨ اساں واپسی آئے ہیں۔ اڄ ساکوں پہلی دفعہ ایہا ساݙا واقعہ تھئے۔ اساں ایہو ہسپتال اچ آئے ودے ہاسے، اساں کہ سنگت کوں وزٹ کروا گھنوں، دوستیں کوں، احبابیں کوں، جتنا ہی ساݙے دوست احباب بھرا ہن نا، انہاں کوں ݙس ݙیوں ٻیلی اتھوں دا ماحول، اتھوں دی ترتیب کیا کیا ہی ہے۔ ٻہوں خوبصورت ہے، ساکوں اڄ واللہ ایمان نال ٻہوں خوشی تھئی ہے۔ ساݙے دیرے غازی خان دے وچ ٻہوں چنڳا نظام ٻیلی تھی ڳئے، ساکوں ایں وجہ کنے وݙی خوشی تھئی ہے۔ بھرا، باقی جیڑھے بھرا کوں ساݙی ویڈیو چنڳی لڳسی، انشاءاللہ شیئر وی کریسی اور لائک we کریسی، آخر تک ݙیکھسی وی سہی، کمنٹس ضرور مٹھے مٹھے چنڳے چنڳے کریسی۔ اساں اوں بھرا دے نیاز مند ہیں، تابعدار، شکر گزار ہسی اساں۔